پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ منی بجٹ ءَ گران بھائی ءِ نوکیں طوفانے کئیت۔ منی بجٹ پاکستان معیشت ءَ درملکی ادارہانی غلام جوڑ کا۔ ما لوٹیں مئے ملک ءِ معیشت آزات بہ بیت۔ 23 مارچ ءَ سرکار ءِ ہلاف ءَ مارچ بیت۔ نون لیگ ءِ دور ءَ سی پیک ءِ سرا باز کار بوتگ، اے سرکار ءَ سی پیک اوشت ءِ آماچ کتگ۔ اے سرکار ءَ سی پیک ءِ منصوبہانی افتتاح کنگ ءِ حق نیست انت۔ مسلم لیگ نون ءِ صدر شہباز شریف ءَ گوشتگ کہ سرکار ءَ 22 کروڑ مہلوک ءِ معاشی پڑ ءَ بدحال کتگ، ملک ءِ نگیگی جاور ءِ دیمپان ایں، معاشی ءُ سفارتی چیلنجز گیش بوتگ اَنت، گوں مولانا ءِ تحریک عدم اعتماد ءِ سرا ہم گپ بوتگ۔ شور ءُ صلاح ءَ پد فیصلہ کنگ بیت، مولانا پی ٹی I ءَ پروش داتگ۔ کوئٹہ ءَ ینگ ڈاکٹرز ءُ پیرامیڈکس ءِ نیمگ ءَ روانکے کشگ بوتگ۔ ینگ ڈاکٹراں ریڈ زون ءَ پترگ ءِ کوشش کتگ۔ پولیس ءَ ینگ ڈاکٹرانی روانک ءِ سر ءَ ارش کتگ ءُ بازیں ڈاکٹرے ٹپی بوتگ ءُ بازیں ڈاکٹرے پولیس ءَ دزگیر کتگ۔ زہرشانی کنوکاں سول اسپتال ءِ دیما اڑاند دور کتگ ءُ گیٹ پچ کتگ۔ بلوچستان ءِ جان سلامتی ءِ وزیر سید احسان شاہ ءَ گوشتگ کہ مروچی ڈاکٹرانی ریڈ زون ءَ روگ جوان نہ بوتگ۔ گوستگیں روچ ءَ زہرشانی کنوکیں ڈاکٹراں گوں مذاکرات بوتگ، آہاں گوں میٹنگ ءِ روچ ہم گیشینتگ۔ ڈاکٹرانی درستیں لوٹ منگ بوتگ ءُ پگارانی گیش کنگ ءِ سرا تفاق نہ بوتگ۔ ڈاکٹرانی پگار ءِ گیش کنگ ءِ سرا ہزانگ ءَ سالے 17 ارب ءِ تاوان بیت۔ بلوچستان ءِ جان سلامتی ءِ سالانہ بجٹ ہی 45 ارب اِنت۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ سرکار چہ I am F ءَ 1 ارب ڈالر ءِ واستہ ملک معاشی وتواکی ءِ سودا جنگ ءَ اِنت۔ منی بجٹ ءِ سبب ءَ ملک ءِ معاشی جنجال گیش باں، ملک ءَ گران بھائی گیش بیت، ٹیکس گیش جنگ بیت۔ پاکستان پیپلز پارٹی ءِ سروک بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ سرکار ءَ ٹیکس ءِ سونامی آورتگ، عمران خان ءَ بے روزگاری ءُ گران بھائی ءِ درستیں ریکارڈ پروشتگ اَنت۔ اے بدلی نہ اِنت، مزنیں تباہی اے۔ ہما سرکار کہ دگہ جوڑ کن اَنت کہ ہمے وڑا باں۔ منی بجٹ ءِ سبب ءَ مہلوک ءَ گران بھائی گیش بار اوپار کنگ کپیت۔ سرکار ءَ گوشتگ کہ I am F ءِ گورا نہ روئیں، بلے I am F ءَ وام زورگ ءِ ریکارڈ پروشتگ۔ توانائی ءِ بنجاہی وزیر حماد اظہر ءَ گوشتگ کہ نون لیگ ءَ ملک ءِ دیوالیہ بوگ ءِ نزیک ءَ یلہ داتگ۔ ما ملک ءَ چہ دیوالیہ بوگ ءَ رکینتگ ءُ معیشت ٹریک ءِ سرا آورتگ۔ بازیں وامے واتر داتگ اَنت۔ کورونا ءِ سبب ءَ تیوگیں دنیا ءِ گران بھائی گیش بوتگ، ایشی ءِ اثرات پاکستان ءِ سرا ہم کپتگ اَنت۔ ہیلتھ کارڈ ءِ سبب ءَ ازگاریں مردمانی اسپتال ءَ نیزگاریں مردم وتی علاج ءَ کنائینگ ءَ اَنت۔ گوادر ءَ ترندیں زمین چنڈ مارگ بوتگ، زمین چنڈ ءِ ترندی 5 ٹک بوتگ۔ زمین چنڈ چہ گوادر ءَ 50 کلومیٹر دور ریکارڈ کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ڈی جی محمد ریاض ءَ گوشتگ کہ مکران سب ڈویژن ءَ ترندیں زمین چنڈ ءُ سونامی ءِ ہترہ اِنت۔ مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ سرکار وتی نااہلی ءِ چیر دیگ ءِ واستہ مالیاتی وتواکی ءِ سودا جنگ ءَ اِنت۔ پاکستان ءِ تباہی ءِ ذمہ وار پی ٹی I ءِ نااہلی اِنت۔ عمران نیازی ءَ مارا I am F ءِ غلام جوڑ کتگ۔ سرکار ءِ گورا ملک چلائینگ ءِ ہچ ایجنڈا نیست اِنت۔ تیوگیں ملک ءَ کرونا وائرس گوں ترندی ءَ شنگ بوان اِنت۔ ملک ءَ کرونا وائرس ءِ شنگ بوگ ءِ شرح 4.7 درسد اِنت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ملک ءَ کرونا وائرس ءَ چہ 13 مردم بیران بوتگ ءُ 2074 نوکیں کیس رپورٹ بوتگ اَنت۔ چہ ایشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 28987 ءَ سر بوتگ۔ پاکستان کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 13,09,248 اِنت۔ پشاور ءِ دمگ انقلاب کالونی ءِ لوگ ءِ چھت ءِ کپگ ءِ سبب ءَ پنچ زالبول چیر ترتگ ءُ بیران بوتگ ءُ دو زالبول ٹپی۔ چیر ترتگیں مردم کشگ ءُ اسپتال ءَ سر کنگ بوتگ ءُ بیران بوتگیں زالبولانی تہا مات ءُ چار چک ہوار اَنت۔